أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الإخبار بالذي والألف واللام. بۇ خەۋەر بېرىشنىڭكى بابىدۇر، ئەللەزى بىلەن، ئېلىپ ۋە لام بىلەن. يەنى ئەللەزى بىلەن، ئېلىپ ۋە لام بىلەن بىز قانداق نېمە قىلىمىز، ئۇنىڭدىن خەۋەرچۇ بېرىمىز دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئەللەزى ئېلىپ لام ۋە ئېلىپ لام بىلەن خەۋەر بېرىمىز دېگىنى، يەنى ئەللەزىدىن ۋە ئېلىپ لامدىن خەۋەر بېرىمىز دېگەن گەپ. يەنى ئەللەزىنى مۇبتىدا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى ئۆزىنى خەۋەر قىلىمىز دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەللەزى بىلەن خەۋەر بەرمەيدۇ. ئەللەزى خەۋەر بولۇپ، ئۇنىڭ مۇبتىداسى باشقا ئەمەس. ئەللەزىنى مۇبتىدا قىلىش ئارقىلىق بىر جۈملە بولىدۇ. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەللەزىنى مۇبتىدا، ئېلىپ لامنىڭ ئۆزىنى مۇبتىدا قىلىپ، قالغان نەرسىنى تۆۋەندە دېگەن گەپكە ئاساسەن ئاشتاقچۇ قىلىمىز. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى بۇ باب باشقا نەھۋىي كىتابتا يوق. پەقەت بۇ كىتابنىڭ ئۆزىدە بار. بۇ يەردە بۇ كىتابنىڭكى ئۆزىدە بۇ گەپنىڭكى بولۇشنىڭكى ئۆزى. بۇ يەردە ئوقۇغۇچىلارنىڭكى ئۆزىنى بىر سىناپ بېقىش. يەنى ئاش كىتابنى ئاش باشتىن تارتىپ ھازىر مۇشۇ يەرگىچە ئوقۇدى. ئۇ كالام دېگەن نېمە، مۇئرەب دېگەن نېمە، مۇبتىدا دېگەن نېمە، خەبەر دېگەن نېمە. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ئىسىمنى قانداق ئېراب بېرىمىز دېگەنلىدەك، شۇنىڭدەك، ئۇنىڭدىن باشقا پائىل دېگەن، مەپئۇل دېگەن نېمە، غەيرىي مۇنسەرىپ دېگەن ھەممىنى ئوقۇپ بولدۇق ئەمدى. ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەمدى بۇ بالىنىڭكى ئۆزى ئوقۇغان سەۋىيەسى قانچىلىك كەلدى؟ بۇنى بىر سىناش ئۈچۈن قويۇلغان بىر باب دەيدۇ بۇنى. بۇنىڭ ئۈچۈن بوپتۇ. بولمىسا، بۇ يەردە ئۇنى قانداق قىلىش، ئۇنى مۇنداق قىلىشنىڭكى ئانچە نېمىسى يوق. ھەم باشقا كىتابلاردا بۇنداق بىر گەپ يوق. ئەسلى بىر ئادەم زەيدۇن زەرەبتۇ دېگەن ۋاقىت ئۆزىدە زەيدنى ئۇردۇم دەپ خەۋەر بەرگەن بولسا، بۇنى ئەمدى ئاپىرىپ، مانا ئەللەزىدىن، ئەللەزىگە ئايلاندۇرۇپ بۇنى قوشۇپ، بۇنىڭ ئىچىدە بىر خەۋەر بېرىپ باققىن دېمەيدۇ. نورمال بىر ئادەم. بۇ پەقەت ئوقۇتقۇچى ۋە ئوقۇغۇچىلارنىڭ ئوتتۇرىسىدا ئىمتىھان يۈزىسىدىن ئوقۇغۇچىلارنىڭ ئۆزى قانداق بىر نەرسە كېرەكنى بىلدىكى دەپ، مانا مۇشۇ سەۋەبتىن دېيىلىدىغان گەپ. بۇ. ما قيل أخبر عنه بالذي خبر عن الذي مبتدأ قبل استقر. وما سواهما فوسطه صلة، عائدها خلف معط التكملة. معط التكملة. نحو الذي ضربته زيد فذا، ضربت زيدا كان فأدر المأخذا. ئانداق بىر نېمىسىكى دېيىلدى. نېمە دەپ؟ ساڭا دېيىلىپتۇ بىر ئۇستاز. أخبر عنه بالذي دېيىلىپتۇ. يەنى خەۋەر بەرگىن، عنه. يەنى ئانداق بىر نېمە دېيىلدى. خەۋەر بەرگىن دېسە، شۇ نەرسىدىن ئەللەزى بىلەن خەۋەر بېرىپ باق. بىر خەۋەرنى نېمە قىلىپ باق، مېنى بېرىپ باق، دەپ ئاشتاق نېمە قىلدى، ئۇنى ئاشتاقچۇ دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە ئانداق بىر نەرسە دېدىكى، ئەللەزى بىلەن خەۋەر بېرىپ باق دېدى، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ خەۋەردۇر. نېمىدىن؟ ئەللەزىدىن خەۋەردۇر. كى ئۇ نېمە؟ ئەللەزى مۇبتىدا. مانا بۇنىڭكى ئالدىدا نېمە قىلدى؟ ئۇ ئورۇنلاشتى. بۇنىڭكى ئالدىدا مۇبتىدا بولغان ھالەتتە مۇشۇنداق ئورۇنلاشقان ئەللەزىدىن نېمە بولىدۇ؟ خەۋەر بىر بولىدۇ. خەۋەر بولغاندىن كېيىن سەن بۇ نەرسىنىڭ ئۆزىدە بىر خەۋەر بېرىپ باق دېيىلىپ باقسا، ئۇ چاغدا قانداق قىلىسەن؟ ياكى خەۋەر بېرىسەن، ياكى خەبەر دەيدۇ. خەبەر دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق دېسەم بولىدۇ. يەنى، ما قيل أخبر عنه بالذي خبر. مانا ئەللەزى بىلەن شۇ نەرسىدىن خەۋەرچۇ، خەۋەرنى بېرىپ باق. نېمىدىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەللەزى بېرىپ باق. بولدىما؟ بېرىپ باق بولغاندىن كېيىن ئەللەزىدىن. مانا ئورۇنلاشتى ئۇ خەۋەر ئەللەزىدىكى مۇبتىدا بولغان ھالەت بۇنىڭ ئالدىدا. بۇنىڭ ئالدىدا مانا ئەللەزى باشتا مۇبتىدا بولۇپ كېلىدۇ، مۇشۇنداق ئورۇنلىشىدۇ. شۇ نەرسىنىڭ ئۆزىدىن بىر خەۋەر بېرىپ باق دەيۋەرسە قانداق قىلىسەن دېسە، ئۇنى تۆۋەنكىدەك قىلىسەن. ۋە ئانداق بىر نېمىسىكى، شۇ ئىككىسىنىڭكى بىرسىدىن، ئىككىسىنىڭ باشقىسى ئىدى. مانا ئاڭ خەۋەر بەرگەن ئاڭ مۇبتىدا بىلەن خەبەرنىڭكى ئىككىسىدىن باشقا بولغان ئوتتۇرىغا كەلگەن نەرسە بار. سەن ئۇ نەرسىنى سېلىۋالغان ھالەتتىچۇ قىل. ئۇنى نېمە قىل؟ ئەللەزىنى سىلىسى قىل. مانا ئۇنىڭكى سىلىسىنىڭكى ئائىدى. مانا كامىل مۇكەممەللەشتۈرۈشنى بېرىدىغان نېمىدۇر؟ ئورۇنباساردۇر. مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، ئەللەزى زەرەبتۇھۇ زەيدۇن دېگەنگە ئوخشاش. مانا بۇ زەرەبتۇ زەيدەن دۇر. كى بولغان ئىدى بۇ. بۇرۇنچۇ زەرەبتۇ زەيدەن بولغان. ئەللەزى زەرەبتۇ زەيدەن دېگەن. پەس بىلگىن سەن ئالىدىغان جاينى. ئۇنداق ئالىدىغان جاينى ھەممىنى ئەمەس، نەدىن ئېلىپ، نەدە قويىدىغان جاينى بىلىشىڭچۇ كېرەك دەپتۇ ئەمدى. پەدرى، دەرا يەدرى. بىلسەن دېگەن گەپ. ئەمدى بىر ئادەم مۇنداق دەپتۇ. زەرەبتۇ زەيدەن، ئۇردۇم مەن زەيدنى دېسە، ئۇ چاغدا بىر ئادەم سىلىگە دەپتىكى، مۇشۇنى ئەللەزىنى مۇپتىدا قىلىپ، مۇشۇنداق بىر خەبەر قىلىپ باققان بولسىدىكەن، مەن بىرسىنى سىناپ باقاي دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغدا قانداق قىل دەيدۇ؟ مانا ئۇ چاغدا زەرەبتۇ زەيدەن دېگەن ۋاقتى ئۆزىدە مانا ئەللەزىدىن مۇپتىدا بولغان ھالەتتە بۇنىڭ ئالدىدا ئورۇنلىشىدۇ. يەنى زەرەبتۇ زەيدەننىڭ بېشىغا ئەللەزىنى ئەكەلسىز، ئەللەزى زەرەبتۇ زەيدەننىڭكى زەرەبتۇنىڭ بېشىغا كېلىدۇ. زەرەبتۇنىڭ بېشىغا نېمە قىلىدۇ؟ كېلىدىكىن نېمە بولىدۇ يەنە؟ ئەللەزى زەرەبتۇھۇ شۇ بولىدۇ. بولغاندىكىن مانا ئۇنىڭكىدىن باشقىسى. مانا ئاۋ، يەنى ئەللەزى دېگەن مۇپتىدا بولدى، زەيدۇن دېگەن ئۇنىڭ بولىدۇ، ئۇنىڭ خەبەر بولىدۇ. بۇ ئىككىسىنىڭكى باشقىسى بولغان زەرەبتۇ قېلىپ قالدى ئەمدى. زەرەبتۇ زەيدەن زەرەبتۇ. زەرەبتۇ قېلىپ قالغاندىكىن سەن ئۇنى مانا ئوتتۇرىغا ئەكەل، سېلىۋالغان ھالەتتە. مۇپتىدا بىلەن خەبەرنىڭ ئارىلىقىدا ئەللەزى زەرەبتۇھۇ زەيدۇن دېگەن ۋاقىت ئۆزىدە ئەللەزى بىلەن زەيدۇننىڭ ئارىلىقىغا زەرەبتۇھۇنىچۇ ئەكەل. سېلىۋالغان ھالەتتە. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەللەزى نېمىسى بولىدۇ؟ ئەللەزى زەرەبتۇھۇ دېگەندىكىن، زەرەبتۇ ئەللەزى سىلىسى بولىدۇ. سىلىسى بولغاندا بۇنىڭكى سىلىنىڭكى ئىچىدىكى نېمە بار؟ زىمىر بار. ھۇ دەپ. بۇ زىمىر مانا بۇ سىلىنىڭكى كامىل، مۇكەممەل ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ تاماملايدۇ. ئەگەر ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەللەزى زەرەبتۇ زەيدەن دېسە، زەيدۇن دېسە خاتا بولىدۇ. چۈنكى سىلىنىڭ ئىچىدە ئىسىم مەۋسۇل ياغا زىمىر بولۇش ۋاجىپ. ئۇنىڭ ئۈچۈن زىمىرچۇ كېلىش كېرەك. مانا مۇشتاقچۇ قىلىسەن دەيدۇ. ئەمما سەن بۇنى ئالىدىغان جاينى بىلىشىڭ كېرەك. ئالىدىغان جاينى بىلىش بولۇپ، ھەممە نەرسە قىلغىلى بولمايدۇ. بۇنىڭدا قانداق بىر جۈملىنىڭ ئۆزىنى ئەللەزىنى مۇپتىدا قىلىپ، ئۇ يەردىكى ئىسىمنى ئۇ خەبەر قىلىدىغان بۇنداق بىر قانۇنىيەت ھەممە يەردە بولمايدۇ. ئۇنىڭكى نېمىسى بار ئۇ؟ بىر قانچە نېمىلىرى بار ئۇ؟ شەرتلىرىچۇ بار دەيدۇ. ئەمدى وباللذين والذين والتي أخبر مراعيا وفاق المثبت دەيدۇ. ئەللەزەينى بىلەن، ئەللەزىنى بىلەن، ئەللەتى بىلەن خەبەر بەرگىنسەن رىئايە قىلغان ھالەتتە، مۇسبەتكە مۇۋاپىق رىئايە قىلغان ھالەتتە مۇشۇنداق نېمە قىلغىن، ئۇنى خەبەرچۇ بەرگىن دەپتۇ. ئەمدى يۇقىرىدا زەرەبتۇ زەيدەن دېگەن ۋاقتىمىزدا مۇپرەت كەلتۈرۈپ، سەن بۇنى ئەللەزىنى كەلتۈرۈش ئارقىلىق ئايەت مۇپرەت باركەن، چۈنكى زەيدۇن دېگەن گەپ مۇپرەت. ئۇنداق بولغاندىكىن شۇ مۇپرەتتىن سەن ئۇنى خەبەر بەرگىن دېسەك، ئۇ چاغىمىزدا بېشىغا ئەللەزىدىن مۇپرەت بىلدۈرىدىغان ئەللەزىنى ئەكەلىمىز. ئەمدى ئەگەر بۇنىڭكى ھېلىقى ئىسىمنىڭكى ئۆزى تەسنىيە بولسا، تەسنىيە بولسا، مەسىلەن، نېمە دەپتۇ؟ زەرەبتۇ زەيدەينى دەپتۇ. ئۇردۇم مەن ئىككى زەيدنى دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ تەسنىيەدىن خەۋەر بەرمەكچى بولساڭ، سەن مۇسبەتكە، يەنى زەيدەينىگە مۇۋاپىق بولغان ئىسىم، مەۋسۇل بولغان نېمىنى ئەكەلسەن، تەسنىيە ئىسىمنى ئەكەلسەن. تەسنىيە ئىسىمنى ئەكەلمەيسەن، ۋەللەزانى زەرەبتۇھۇما دەپ، زەيدانى دەپ مۇشتاق نېمە قىلسەن، ئۇنى دەيسەن. يەنە ۋەللەزىنە بولغاندىكىن، ئەگەر ئۇ ئىسىمنىڭ ئۆزى جەمئىي بولغان بولسا، زەرەبتۇ زەيدۇدىنە دەپ جەمئىي بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭ ئورنىغا يەنە ئىسىم مەۋسۇل ئەكەلگەندىكىن، دېمەك، ئۇ يەرگە ئىسىم مەۋسۇلنىڭكى جەمئىيسى بولغان ۋەللەزىنەنى نېمە قىلىمىز؟ ئەكېلىمىزكى، ۋەللەزىنە زەرەبتۇھۇم ئەززەيدۇنە دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ دەيمىز. ئەمدى ئەللەتى بولغان بولسا، يەنى نېمە دەپ، نېمە بوپتۇ؟ ئەمدى ھېلىقى زەرەبتۇ ھىندەن بوپتۇ. ئۇردۇم مەن ھىندىخاننى دېمەكچى بولساق، ئۇ چاغدا ھىندىخان مۇئەننەس. مۇئەننەس بولغاندىن كېيىن، مانا بۇنىڭغا نىسبەتەن خەۋەر بەرگەندىن كېيىن بىز ئەللەتىنى مۇپتىدا قىلىپ، ئۇ خەۋەر بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بۇ ئىسىم مەۋسۇل بولغان بۇ ئىسىم مەۋسۇل نېمە ئەكىرىمىز ئۇ چاغدا؟ مۇئەننەس ئەكىرىمىز. ۋەللەتى زەرەبتۇھا ھىندۇن دەپ مۇشۇنداق دەيمىز. تەسنىيە بولسا تەسنىيە، جەمئىي بولسا ئاشۇنداق. تەسنىيە بولسا تەسنىيە، جەمئىي بولسا جەمئىي، مۇئەننەس بولسا مۇئەننەس. مۇشۇنداق ئاشۇنىڭغا مۇۋاپىق، يەنى مۇسبەت بولغان ئاش زەرەبتۇ زەيدەن ياكى زەرەبتۇ زەيدىنە، زەيدۇنە، ھىندەن، ھىندانى، ھىنداتۇن دېگەندەك ئاشۇنداق ئاشۇنىڭغا مۇۋاپىق بولغان ئىسىم مەۋسۇل نېمە قىلىسىز؟ ئۇ چاغدا مۇپتىدا قىلىپچۇ، مۇشۇنداقچۇ ئەكېلىسىز دەيدۇ. قبول تأخير وتعريف لما أخبر عنه هاهنا قد ختم. كذا الغنى عنه بأجنبي أو بمضمر بغني أو بمضمر شرط فراع ما رعوا. تەخىرنى قوبۇل قىلىش ۋە مەرىپىنى قوبۇل قىلىش ئانداق بىر نەرسە ئۈچۈندۇركى، خەۋەر بېرىلدى ئۇ نەرسىدىن مۇشۇ ئورۇندا جەزمەن ۋاجىپچۇ قىلىندى. ئۇنىڭدىن نېمە قىلىندى؟ ئۇنىڭدىن خەۋەرچۇ قىلىندى. ئۇنى ۋاجىپچۇ قىلىندى دەيدۇ. ئەمدى بىز خەۋەر بەرمەكچى بولغان ئىسىمنىڭكى ئۆزى، ئۇنىڭكى خەۋەر بېرىپ، ئۇنى ئەللەزىنى ئەكىرىپ، بۇنداق خەۋەر بېرىدىغان بۇ ئىسىمنىڭكى ئۆزى، بۇنىڭكى بولۇشى بىر قانچە شەرت بار. شەرت بولۇپ، ئۇ خەۋەر بەرمەكچى بولغان ئىسىمنىڭ ئۆزى جەزمەن كېيىن كەلتۈرسەك، ئۇ چاغدا كېيىنلىكنى قوبۇل قىلىدىغان بىر ئىسىمچۇ بولۇشچۇ كېرەك. بولۇشچۇ نېمە كېرەك ئۇنى، ئۇ كېيىنلىكنى قوبۇل قىلغان ئىسىمچۇ بولۇش كېرەك. ئەمما بەزى بىر كەلىمىلەر بار، ئىسىملار بار، پەقەت جۈملىدە كەلگەن ۋاقتىدا جۈملىنىڭ بېشىغا چىقىۋالىدىغان. مەسىلەن، ئىستىپھامنىڭكى مەن دېگەن نېمىلىرى دېگەندەك. مانا بۇ نېمە؟ ئىسىم شەرت، ئىستىپھامنىڭكى ھەرپلىرى دېگەندەك. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى داۋاملىق جۈملىنىڭ بېشىغا چىقىۋالىدۇ. ئەمما، مەسىلەن، بۇ ئىستىپھام دەيلى. مەن يەزرىبۇ زەيدەن. زەيدنى كىم ئۇردى دېگەن ۋاقىتتا بۇنىڭ خەۋەر بەر دەپ باقسا، ئۇ چاغدا مەننىڭكى ئۆزى خەۋەر بەرگىلى بولمايدۇ. ئەللەزىنى ئەكىرىپ. چۈنكى جۈملىنىڭ بېشىدىكى ئەكېلىدۇ. جۈملىنىڭ بېشىغا كېلىش ۋاجىپ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر جۈملىنىڭكى، بۇنداق بىر ھەرپلەرنىڭكى ئۆزىدە خەۋەرچۇ بەرگىلىچۇ بولمايدۇ. بۇنى نېمە قىلغىلى بولمايدۇ؟ خەۋەرچۇ بەرگىلىچۇ بولمايدۇ. يەنە بىر سانىدىكىن مەرىپە بولۇشنى قوبۇلچۇ قىلىشچۇ كېرەك. مانا مەرىپە بولۇشنى قوبۇل قىلىش كېرەك. يەنى مەرىپە، بىردەم مەرىپە، بىردەم نەكىرە بولغان مۇنداق بىر ھالەتتىكى ئىسىمدىن ئاندىن كېيىن نېمە بېرىمىز؟ ئۇنىڭدىن خەۋەر بېرىمىز. ئەمما قەتئىي مەرىپە بولمايدىغان ئىسىم بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، ھال ۋە تەميىز. مانا بۇنى ئوقۇغان ۋاقتىمىزدا ھال دېگەن نەكىرە بولىدۇ، تەميىز دېگەن نەكىرە بولىدۇ، مەڭگۈ دېدۇق. بۇ ئەسلى شۇنداق بولۇشى كېرەك. شۇڭا، مەسىلەن، جانى زەيدۇن راكىبەن دېگەن ۋاقتىمىزدا، كەلدى ماڭا زەيد ئۇلاق مىنگەن ھالەتتە دېگەندىن كېيىن، راكىبەن دېگەن بۇ ھال بولۇپ، بۇنىڭدىن مانا ئەللەزىنى كەلتۈرۈش ئارقىلىق ئۇنىڭدىن خەۋەر بەرگىلى بولمايدۇ. ھە، بۇنداقچۇ بۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش، مانا بىھاجەت بولۇش، شۇنىڭدەك بىھاجەت بولۇش ئۇ نەرسىدىن ئەجنەبىي بىلەن. ئەجنەبىي بىلەن ياكى زېمىر بىلەن نېمە بىلەن بىھاجەت شەرتتۇر. نېمە ئۇ؟ شەرتچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەجنەبىي بىلەن ئۇنى يەنە بىر نەرسە ئەكېلىش ئارقىلىق ئۇنىڭدا بىھاجەت بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن نېمە ئۇنىڭدا خەۋەر بەرگىلى. ئەمما ئۇنداق قىلغىلى بولماي، يا باشقا بىر نەرسە كېرەكنىكى ئۆزىدە ئەكەلسەك، ئۇ چاغدا ئەجنەبىي بىر نەرسە ئۇنى خەۋەر بەرگىلىچۇ بولمايدۇ. ئۇ قانۇن، مەسىلەن، مۇبتىدا خەۋەرنىڭكى ئوتتۇرىسىدا، مەسىلەن، جۈملە بولۇپ، جۈملە خەۋەر بولۇپ كەلگەن ۋاقتى ئۆزىدە، مەسىلەن، زەيدەن زەرەبتۇھۇ دېگەن مۇنداق جۈملە بولۇپ كەلگەن ۋاقتى ئۆزىدە، زەرەبتۇھۇ دېگەن زېمىرنىڭكى ئۆزىدىن بۇنى خەۋەر بەرگىلى بولمايدۇ. چۈنكى ھۇ دېگەن زەيد بىلەن مۇبتىدا جۈملىنىڭكى ئوتتۇرىدا چىگىدىغان بىر ئالەت. بۇ نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇ ھۇدىن بۇ خەۋەر بېرىپ، مانا ھۇنى ئۇنى ئەكىپ، زەيد مۇنداقچۇ قىلغىلىچۇ بولمايدۇ. بۇنداقچۇ بولمايدۇ. ياكى بىر مۇزمەر بىلەن مانا بىھاجەت بولۇش، ئۇنىڭدا نېمە ئىكەن، ئۇ بىھاجەت بولۇش باركەن. ئۇنداق نەرسە بولسىمۇچۇ نېمە قىلمايدۇ، ئۇ قەتئىي مانا ئۇنداقچۇ قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى مانا بۇ، مەسىلەن، مەۋسۇپ سۈپەت، مۇزاپ، مۇزاپ ئىلەيھىنى نېمە قىلىپ، مەسىلەن، جائەنى غۇلامۇ زەيدىن. كەلدى ماڭا زەيدۇ غۇلامى. ياكى بولمايدۇ، جائەنى زەيدۇنىل ئالىمۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە يا مۇزاپ، مۇزاپۇن ئىلەيھىدىن ياكى مەۋسۇپ سۈپەتتىن بىرنى ئايرىۋېتىپ، يا مەۋسۇپنى ئايرىۋېتىپ، يا مۇزاپنى، ياكى مۇزاپۇن ئىلەيھىنى ئايرىۋېتىپ، ياكى سۈپەتنى ئايرىۋېتىپ، بۇنىڭدىن بۇ نەرسىنى قىلغىلىچۇ بولمايدۇ. بۇنى قىلغىلى بولماي، ئۇنىڭ ئورنىغا زېمىرنى ئەكىرىپ، بۇنداق بىر ئىشنىچۇ قىلغىلىچۇ بولمايدۇ، ئەجنەبىي بىر نەرسە كېرەكنى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلغىلى بولمايدۇ، ئۇنىڭدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خەۋەرچۇ بېرىپچۇ قىلغىلى بولمايدۇ. مەسىلەن، زەرەبتۇ رەجۇلەن زەرىپەن. ئۇردۇم مەن، مانا، زېرەك بىر ئەر كىشىنى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن خەۋەر ئېلىپ، ئەللەزى زەرەبتۇھۇ زەرىپەن رەجۇلۇن دېگىلىچۇ بولمايدۇ. بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. ئەگەر سىز ئەمدى ئەللەزى زەرەبتۇ زەرىپەن رەجۇلۇن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىنىڭكى ئورنىغا، مانا بۇنىڭكى ئورنىغا ئەمدى ھېلىقى رەجۇلۇننىڭ ئورنىغا نېمىنى قويىمىز بىز؟ زېمىرنى قويىمىز. زەرەبتۇھۇ دېگەن زېمىرنى. بۇ نېمە ئەمەس، ئۇنىڭدا ئەجەب ئۇ بولمىغاندىكىن، بىھاجەت ئۇ بولمىغاندىكىن، بۇنداق بىر جۈملىنىڭ ئۆزىدە خەۋەر بېرىشكىچۇ بولمايدۇ دەيدۇ. وأخبروا هنا بأل عن بعض ما يكون فيه الفعل قد تقدم. إن صح سوغ صلة منه لأل كسوغ واق من وقى الله البتل. ئەمدى خەۋەر بەردى ئۇلار بۇ ئورۇندا، يەنى ئەللەزىدە خەۋەر بېرىپ باق دەپ مۇشۇ قىلغان ئورۇندا ئېلىپلام بىلەنمۇ نېمە بەردى؟ خەۋەر بەردى. ئېلىپلام بىلەن خەۋەر بەرگەندە قانداق بولدى؟ ئېلىپلام بىلەن خەۋەر بەردى، ئاندا بىلمەسۇن بەزىدىن كېيىن بولىدۇ، ئۇنىڭدا پېئىل جەزمەن ئىلگىرى بولغانچۇ بولىدۇ. جەزمەن پېئىل. پېئىل دېگەن بۇ يەردە نېمە؟ پېئىل دېگەن ئۇ رەسمىي پېئىل ئەمەس. يەنى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. يەنى سۈپەتلەر. سۈپەتلەر ئىلگىرى بولغان بولسا، ئاندىكى شۇ ۋاقىت ئۆزىدە ئېلىپلامدىن ئۇ چاغ خەۋەر بەرسەك نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدىكەن. ئەگەر دۇرۇس بولسا، مانا سىلىنى سىيغە چىقىرىش ئۇ ئىلگىرى بولغان نەرسىدىن. مانا ئاشۇ نەرسىنى ئۆزى سىلىنى سىيغە چىقارساق، ئۇ چاغدا نېمە ئىكەن؟ ئەل ئۈچۈن. ئۇ چاغدا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. دۇرۇس بولسا، ئاندىكى ئېلىپلامنى ئۇ چاغدا مانا باشقا ئەكىرىپ، مەسىلەن، زەرەبتۇ نېمە؟ زەرەبتۇ زەيدەننىڭكى ئۆزىنى ئەللەزى نېمە؟ ئەززارىبۇ نېمە؟ ئەززارىبۇ زەيدۇن دېسەك، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇس بولغان بولىدۇ. يەنى، ئانداق بىر كىشىگە ئۇرغۇچى ئۇ كىشى زەيدتۇر دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. مانا بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. مەسىلەن، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل. بۇنىڭدا نېمە قالىدۇ؟ سىيغىچۇ چىقىدۇ. بۇ. ئەمدى پېئىل جەزمەن ئىلگىرى بولۇشى كېرەك. مانا بۇ يەردە پېئىلنىڭكى ئۆزى ئىلگىرى بولۇپ، بەزى نەرسىنىڭ ئۆزىدە بۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە، مانا بۇ يەردە دەيدۇ. ۋەقەللاھۇل بەتەلە. مانا ئاللا تائالا باتۇر ئادەمنى نېمە قىلسۇن ياكى ھۇرۇنلۇقتىن ساقلىسۇن دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ۋەقەللاھۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋەقەللاھۇل بەتەلە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا بەتەلنى نېمە قىلسۇن، ساقلىسۇن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىز بۇنىڭكى ئورنىغا ئېلىپلامدىن كەلتۈرۈش ئارقىلىق ئۇنىڭ پائىلىغا ئەلۋاقى نېمە؟ ئەلۋاقى ئاللا ئەلبەتەل دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. مانا دۇرۇسچۇ بولىدۇ. ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ مەنىسى، ئاندا بىر كىشىكى ساقلىغۇچى باتۇر كىمدۇر؟ ئاللادۇر. يەنى باتۇرنى ساقلىغان كىشى كىمدۇر؟ يەنى ئاللادۇر. ئەلۋاقى ئەلبەتەلە ئاللاھۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ خەۋەرچۇ، دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئاللادىن خەۋەر بەرمەكچى بولساق، يەنى ئەلۋاقى ئەلبەتەلە ئەلئاللاھۇ بولىدۇ. ئەمما باتۇرلۇقتىن خەۋەر بەرسە، بۇ، يەنى ھۇرۇنلۇقتىن خەۋەر بەرمەكچى بولساق، ئەلۋاقىھىللاھۇل بەتەلۇ. يەنى ئانداق بىر نەرسىكى ئۇنى ساقلىغۇچى ئاللا باتۇردۇر. يەنى نېمىدىن؟ ئاللا مانا ئۇ ساقلىغان، ئاللا ساقلىغان نەرسە نېمىدۇر؟ ھۇرۇنلۇقتۇر. يەنى ھۇرۇنلۇقتىن ئاللا ساقلىسۇن، ئانداق تەمبەللىكتىن، ھۇرۇنلۇقتىن دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇ يەردە ئەمدى خەۋەر بەردى، ئېلىپلام بىلەن بىر ئەمەس، بەزىسىكى ئۇنىڭدا پېئىل جەزمەن ئىلگىرى بولىدۇ. پېئىل جەزمەن ئىلگىرى بولىدۇ دېگەن گەپ، پېئىلنىڭكى ئۆزى ئۇنىڭدا ئىشتىقاق چىققان بىر سۈپەت بولىدۇ. ئەمما بۇنىڭكى ئۆزىدىن پېئىلدىن ئىشتىقاق چىققان ئۇنداق بىر نەرسە بولمىغان بولسا، يەنى ئۇ پېئىللارنىڭ ئۆزىدىن بىر ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل چىققان، چىقمايدىغان پېئىل بولسا، ئۇنى خەۋەر بەرگىلىچۇ بولمايدۇ. مەسىلەن، نىئمە، بىئسە دېگەنلەرنىڭ ئۆزى نېمە؟ پېئىلى جامىت. بۇ پېئىلى جامىتنىڭ ئۆزىدە نىئمەر رەجۇلۇ زەيدۇن دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭدىن ئەللەزى، ئەللەتى ۋە ھاكازا نەرسە كەلتۈرۈش ئارقىلىق بۇنىڭدىن نېمە قىلمايدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولمايدۇ. بۇنىڭدىن مانا نىئمەر رەجۇلۇ زەيدۇن، نىئمەر رەجۇلۇ دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى ئېلىپلامنى ئەكىرىپ ئەننائىمۇ دېگىلىچۇ بولمايدۇ. يوق، چۈنكى بۇنىڭكى مازى چىقمايدۇ ئەمدى. مازىسى چىقمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىسىم پائىلنى ئەكېلىش ئارقىلىق بۇنى ئېلىپلامنى قوشۇپ تۆپىگە ئۇنداقچۇ قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. وإن يكن ما رفعت صلة أن ضمير غيرها أبين، أبين وانفصل دەپتۇ. ۋە ئەگەر بولۇپ قالسا، ئانداق بىر نېمىسىكى رەپئى قىلدى ئەلنىڭكى سىلىسى. مانا ئەلنىڭكى سىلىسى نېمە قىپتۇ؟ رەپئىچۇ قىپتۇ. مانا ئۇ سىلىنىڭكى غەيرىنىڭكى زېمىر بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى مانا ئاشكارا قىلىمىز ۋە ئايرىيمىز. ئۇنى نېمە قىلمىساق بولمايدۇ؟ ئۇنى ئايرىمىساقچۇ بولمايدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئەلنىڭ سىلىسى بولغان نەرسە ئۆزىنىڭكى غەيرىنىڭكى زېمىرىنى كۆتۈرۈپ كەپتۇ. يەنى ئەلنىڭكى سىلىسى بولغان نەرسىدىكى زېمىر بار. بۇ زېمىرنىڭ ئۆزى ئەلنىڭكى ھېلىقى شۇنىڭغا يانمايدۇ. ئۇ باشقا بىر نەرسە يانىدىغان بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىرنىڭكى ئۆزىنى ئوچۇق ئاشكارىچۇ ئەكېلىمىز. ياكى ئۇنى يەنە بىر نەرسە كەلتۈرۈش ئارقىلىق نېمە قىلىۋاتىمىز؟ ئايرىۋاتىمىز. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مەسىلەن، بۇ نېمە دەيدۇ دېسە، بەللەغتۇ مىن زەيدىن، مىنە زەيدەينى ئىلەل ئەمرەينى رىسالەتەن دېگەن بىر گەپ بوپتۇ. مەن يەتكۈزدۈم، مەن ئىككى زەيدتىن ئىككى ئەمرگە بىر رىسالىنى يەتكۈزدۈم بوپتۇ. يەتكۈزدۈم دېگەن بولساق، ئۇ چاغىمىزدا بەللەغتۇ دېگەن بىز، ئىككى زەيدتىن ئىككى ئەمرگە بىر مەكتۇپ بىلەن يوللىدىم دەپتۇ. يوللىدىم دېگەندىن كېيىن، ئۇ چاغىمىزدا تادىن بىز نېمە بەرمەكچى ئىكەنمىز؟ مەن بەللەغتۇ دېگەن تانىڭكى ئۆزىنى خەۋەر بەرمەكچى ئىكەنمىز. خەۋەر بەرسەك نېمە دەيمىز ئۇ چاغىمىزدا؟ ئەل مۇبەللىغۇ مىنە زەيدى ئىلەل ئەمرەينى رىسالەتۇن ئەنە. رىسالەتەن ئەنە. يەنى يەتكۈزگۈچى ئادەم زەيد ئاخۇن، ئىككى زەيدتىن ئىككى ئەمر ئاخۇنغا رىسالىنى كىمدۇر؟ مەندۇرمەن. مانا تۇ، مانا ئاش تۇدىن ئەنىنى كېلىش ئارقىلىق نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىرچۇ كەلتۈردۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبەللىغتە بىر نېمە بار؟ ئەللەزى، ئاندا بىر ئىككى يەتكۈزگۈچى ئىدى. مۇبتىدا بولدى. ئەنە دېگەن گەپ نېمە؟ ئاخىرقى ئۇ نېمە بولدى ئۇ؟ مانا خەۋەرچۇ بولغان بولدى. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى سىلىچۇ بولدى. سىلى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، ئەل مۇبەللىغ مىنە زەيد ئىلە ئەمرەن رىسالەتەن ئەنە چۇ بولغانچۇ بولدى ئەمدى. ئەمدى تۇ ئەمدى ئانىغا مۇۋاپىق كەلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەللەزى دەپ ئېلىپلامچۇ توغرا كەلگەن بولدى. ئەمما بىز زەيدەيندىن خەۋەر بەرگەن بولساق، مەسىلەن، مەن ئىككى زەيدكە ئىككى زەيدتىن ئەمر ئاخۇنغا نېمە قىلدىم؟ بىر رىسالىنى يەتكۈزدۈم دېگەن بولساق، مۇشۇ گەپنىڭ ئۆزىدە زەيدتىن خەۋەر بەرمەكچى ئىكەنمىز. ئىككى زەيدتىن يەتكۈزگەن ئادەم، ئىككى زەيدكە ما ئادەم دەپ. ئىككى زەيد دېگەن نېمە ئۇ؟ ما ئادەم دېگەن بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ مانا، ئەل مۇبەللىغۇ ئەنا مىنھۇما ئىلەل ئەمرەينى رىسالەتەن ئەززەيدانى. يەنى يەتكۈزگۈچى ئادەم، يەنى مەن بۇ ئىككىسىدىن. يەنى مەن يەتكۈزگۈچىدىن، بۇ ئىككىسىدىن ئىككى ئەمر ئاخۇنغا رىسالىنى يەتكۈزگەن ئادەم كىمدۇر؟ ئىككى زەيدتۇر. ئىككى زەيدتۇر بولغاندىكىن، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ما زېمىرنىڭ ئۆزىنى ئاشكارا قىلدۇق. قانى ئەززەيداننى. نېمىشقا؟ چۈنكى ئەللەزىنى دېگەن، ئەل مۇبەللىغ دېگەن ئۇ نېمە ئۇ؟ ئىسىم مەۋسۇل بولغان بىلەن تەسنىيە جەمئىينىڭ ئوخشاش بولىدۇ. مەنىدە ئۆزگەرمەيدۇ. مەنىدە ئۆزگىرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن ئەللەزەينى، مەن ئەززەيدەينى ياكى ئەززەيدانى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەۋەر بېرىمىز. يەنى ئېلىپلامنىڭكى ئورنىدا كەلگەن ئاشۇ ئىسىمنىڭكى ئۆزى، ئەگەر تەسنىيە بولسا، خەۋەر بەرمەكچى بولغان ئىسىمنىڭ خەۋەر بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇنى تەسنىيە قىلىمىز. ئەگەر جەمئىي بولسا، جەمئىي قىلىمىز، مۇئەننەس بولسا، ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى مىسالچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇئەننەسچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ مىسال ناھايىتى جىق. ئەمدى بۇ يەردە ئەل مۇبەللىغۇ، بەللەغتۇ مىنە زەيد ئىلەل ئەمرى رىسالەتەن دېگەندىن كېيىن رىسالەتتىن خەۋەر بەرمەكچى ئىكەنمىز. رىسالەتنىڭكى ئۆزىدە خەۋەر بەرمەكچى بولساق، ئۇ چاغ نېمە دەيمىز؟ ئەل مۇبەللىغۇ ئەنە مىنە زەيدەينى ئىلەل ئەمرەينى رىسالەتۇن. يەنى ئاندا بىر كىشىكى ئۇنى يەتكۈزگۈچى مەن زەيدتىن ئەمرىئاخۇنغا رىسالىدۇر. رىسالەتەندە رىسالىدۇر دەپ ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى مۇپرەتچۇ كەلتۈرىمىز. چۈنكى رىسالەت دېگەن مۇپرەت. مۇپرەت بولغاندىن كېيىن ئەنە ئەل مۇبەللىغ دېگەن ئۇنىدۇ مۇپرەت، ئۇ مۇپرەت بولدى ئەنە. مۇنداقچۇ بولىدۇ. ئەگەر بىز جەمئىي بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ جەمئىي ھۇم ياكى رىسائىل ھۇم دەپ ئۇ چاغ نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا جەمئىيچۇ كەلتۈرىمىز دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.